شام دیا لے آباد وہ بہوں مدت دے بعد سیدانیاں نو ملے زخمی سار شاہ اللہ کرے میں تن ستر سمجھاوا وہ بہوں مدت دے بعد سیدانیاں نو ملے زخمی سار شاہ عزاداروں اتنے عزاداروں میرے تے سوال کرو سی عزادہ سار جو ملن ہویا کیا ہے میں پیادہ چایا سار کلسو منے غازی دا آنکھیں چوم کے وال بھرا بی بی آدھیے تیرا سار چاہے تو جو آدھا میں کو سمجھیا کر اولا آئے کرے نوکرہ بھائی جان بابا جی نوکرہ جتنی وری آکھو اتنے عزادار جو آئے ہو سوال کرو بھائی ابو ذر جی سار جو ملن ہو یا کیا ہے چاہیا سار کلسو منے غازی دا آنکھیں چوم کے وال بھرا بی بی آدھیے تیرا سار چاہے تو جو عہدہ میں کو سمجھیا کر اولا تیرا سار چاہے تیرا سار چاہے تو جو عہدہ میں کو سمجھیا کر اولا خیر بھائی زنجیر لہ گئے قیدہ چھوٹ گئیاں او وینے جڑا وین میں پچھلے سال علی دی دھی دی ذری تے کیتا ماں دیا قدمہ تے عذر شاہ جی ہاتھ رکھ کے سیدہ دے اما اجازت دیو میں ایک واری وات دربار وینا باکر دا ہاتھ پکڑ کے سجاد دربار چاہن یزید ہس کیا دے ہنتا تیریاں قیدہ چھوڑیاں وات دربار کیوں آئے زمین تے جھنے تے ہاتھ ودا کے پیادے تیڑے زیور پس کران آیا اور جیڑے سال ہنڈائے مسکی ہائے صدقہ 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 دھیاں لی دی ارادیوں لے اکیل بھرا میں تا نوکرا بابا جی اللہ کرے میں اگلی گل سمجھا لوا یادے زیور تا تھوڑے لے آئے سکینہ دا بھرا وین کر کے پیادے تیڑے زیور تھوڑی پس کران آیا وہ جیڑے سال ہنائے یا حسین رات رو کے پیادے کچھ گھاس گئے ساڑیا بہوا وچوں وہ کچھ گھن گئی نوکرہ سرد مہتم علی دی حسرت سرد مہتم علی دی حسرت کچھ گھاس گئے ساڑیا بہوا وچ وہ کچھ گھن گئی بہن جتنے بہنہ دے بھراؤ سرد پرسا پڑے آئے رات بعد پیسے رو کے پیادے میں کنوہ دی آئی او میں مار ویسا اس مسجدہ پاک نگی آئے رو کے آدھی آئی منگی کفن نہ پیو دیا مرحبا اتنی حایت کرو وسیم بھائی نالا مومن قبرچ گواہ بن جاوے جو شبیر دی دی دا دکھا یسا آئے کریے سیدہ دے میں کنوہ دی آئی او میں مار ویسا اس مسجدہ پاک نگی رو کے آدھی آئی منگی کفن نہ پیو دیا خیر بھائی اے جوڑ گئے جی عزادار مکان دیون تے جی آکھا اچھا میں پھر آکھ دینا جتنی بار یادے میں کنوہ دی آئی او میں مار ویسا اس مسجدہ پاک لگی منگی کفن نہ پیو دیا چاہو ہلکے دے ماتمی ہاتھ جتنے ہلکے دے ماتمیوں میں توڑے واسے وین کرن لگا
پچھلے سال سبیبی دی ذری تے بیٹھے شام بابا جی پیر ذریت عمران شرادی دسیا آج تو 10 یا 12 سال پہلے ایک چہلم میں علی دی دھی دی ذری تے کیتا وین دیاں 217 پڑیاں تے ماحول قیامت دا بنیا کیڑا وینا یزید ہس کے آدھے رو نہیں جنگ بادشاہ دا شغل ہوندا ہے تیرا پیوی بادشاہ میں ہی بادشاہ شغل دا نام آئے تڑپے سجاد یزید دے پاسے وے کے سیدہ دے تیرے شغل دے وچے او میری اکبر نو ہماری ظلم دی سا یا حسین مرحبا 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 جی آکھا نوکرہ سیدہ دے تیرے شغل دے وچے او میری اکبر نو ماری ظلم دی سانگ ہسی رات رو کے آدھے میں نو نہیں بھولنا دیاں علی دیاں راضی ہونے اکبر دا بابا توڑا پرسہ قبول فرماوے جتنی آنکھاں جتنے آنسو مظلومہ دے غم میں چوسن میرا اللہ میں شبیر دے ممبر تے کھلو کے دعا پیا کر دسن اچھا پیرا دا باویرا دن پورا باندھ سنا سیدہ دے تیڑے دے وروا پس کران آیا جیڑ سال ہڈائے مسکین کچھ گھاس گئے ساڑیاں بہواں وچوں کچھ گھن گئی بہن چلو تو سر روکے شاید میں بند نہ پڑا پیر علمدار شاہ جی شور کو ٹالے مالکہ دے مہرہ لے ذاکر آئے اتھائیوں ایک بند پڑ دیا ہے وہ آدھے یزید ہس کے آدھے وطن تے ٹورو آئے وات واس پوسے وسن دا نام آئے جان پیے یزید دے پاسے وے کے سیدہ دے بعد مست شرا بدے نشیاں وچ وہ میری وسدی جھوک لٹائی میں وطن تے وج کے کیا کرنے وہ میری کیڑی چیز سر دا ماتم کرے آئے رو کے پیادر میرے جگر نو کھا بازار گیا ہے میری ہر مستور رلائی رات رو کے پیا دن ہائی رونق ساڑیا ویڑیا دیو جیڑی شام اچ دفان سیدہ دے میں وحدریا میری بھین دے ہاتھ بدے ہوئے اجرکم من السیدہ جتنی اکھا میرا اللہ اس غم اچ وسیان شاءاللہ یا کہ دنیا دے اچھا پھر کھا بعد ماس شرا بدے نشیاں وچ وہ میری وسدی جھوک لٹائی میں وطن تے وانج کے کیا کرنے وہ میری کیڑی چیز جگر تے ہاتھ رکھ کے سیدہ دے میرے جگر نو کھا بازار گیا ہے میری ہر مستور رلائی آدن رونا اسے گلے دے ہائی رونق ساڑیا ویڑیا دیو جیڑی شام اچ دفع دھیاں علی دی راضیوں نے علی اکبر دا پاک بابا توڑی مکان قبول فرماوے جتنیاں اکھاں وسیعاں نہ مظلومہ دے غم میں سخی شبیر دے ممبر تے کھڑ کے ان روندیاں اکھی نال دعا پیا کردہ میرے اللہ شاءاللہ اکھ دنیا دے کسے غم میں چنا بسے اور جتنیاں نیک حاجات لے کے بادشاہ حسین دی مجلس سے ٹور آئے ہو میرا مالک اس مکان دا صدقہ ہر مومن دی نیک حاجات اپنی عظیم بارگاہ اچ قبول فرما ساریاں دعاواں دی ہکو دعا ہے مشکل دور ہے اس ذکر دا صدقہ ساڑھے پردے علی حقیقی وارث بقیت اللہ امام زمن دا جل ظہور فرما دعاواں دی قبولیت واسطے اکھی بند کر کے علی حسین دی ذات صلوات سارے تلاوت فرما صلی اللہ محمد وآل محمد وآل نعرہ تکبیر
पिछले रलो खालिक अकबर का नाम बहुत बुलंद है, जितना बुलंद चे सो इबादत अजीम होसी। नारे तकबीर, नारे रिसालत, नहीं पिछले नहीं बोल रहे, नारे रिसालत। जिन्हां दा इमाम अली ये हाथ छा के हजरत अब्बास से अलम नु सलाम करो, जुर्रत नाल बोलो हैदरी। इबादत का मेरा एक हिस्सा मुकम्मल होया सही, इबादत का दूजा हिस्सा मुकम्मल करने वास्ते मेरा दिल है कि मैं नबियां दे सुल्तान नबी दे फरमान ते अमल कर दियां। एक हिस्सा फजाइल दा तिलावत कर लिए से और उसके बाद फिर थोड़ा सलाम करिए। चूंकि रबीउल अव्वल दा महीना वो महीने जिस महीने च हसनैन दे नाने दा ज़हूर होया, वो महीना जिस महीने च नबियां दे सुल्तान नबी दी आमद हुई। फिर फजाइल दी इब्तदा सैयदा दे बाबे दी अजमत तो कर दे। एक प्यारी जी नात रसूल मकबूल तिलावत करते हैं, उसके बाद एक कसीदे का हुक्म है वो पढ़ते हैं, फिर जिक्र मुसाहिब ते तुहाडा सलाम करते हैं। हर सुबह मुकाफात की शामों के लिए है। जितने शिया सुन्नी भाई बादशाह मोहम्मद दे नौकर तशरीफ फरमाओ। फजाइल का मतलब ये होंदा है भाई सुनने वाले का चेहरा भी खिल जाए ना। मासूम फरमाते हैं अगर पढ़न वाला फजाइल पढ़े, सुनने वाला फजाइल सुने, वो फजाइल पढ़न ते फजाइल सुनन ते वो चेहरे ते हल्की जी खिल ही आ जाए, फिर भी हो दुआ भी हो गई, कबूलियत भी हो गई। बस जिथे जिथे बैठे हो सोने का जिक्र होंदा ही सोना है। 4:17 सुनो ते 70 एक नात दी पढ़िए कि हर सुबह मुकाफात की शामों के लिए है और दुनिया दिले नादार के कामों के लिए है। फिर सुन लो तो अगली 70 ते जितने पीछे बादशाह दे नौकर हो सारे रल जाओ तो फिर नात पढ़िए कि हर सुबह मुकाफात की शामों के लिए है, दुनिया दिले नादार के कामों के लिए है। अदाए नबूवत का ठिकाना है जहन्नम, जन्नत तो मोहम्मद के गुलामों के लिए है। अल्हम्दुलिल्लाह साईं, ये हाथ सलामत रहें। बिस्मिल्लाह जी। सुभान अल्लाह जी, मालिक से देवे सारे बुजुर्गन। चलो तुहाड़ियां 4 सतरां दे बाद फिर मैं 4 सतरां पढ़ देना कि मेरा रसूल हमेशा कमाल करता है, मेरा रसूल हमेशा कमाल करता है। बाबा जी जो भी काम करे वो लाजवाल करता है। मेरे रसूल को शम्सो कमर से मत पहचान, क्यों ये छोटे काम तो उनका बिलाल करता है। सारे बोलो हैदरी या अली अलैहिस्सलातु वस्सलाम जी। मेरे रसूल को बिस्मिल्लाह। अल्लाह या रसूल अल्लाह हैदरी।